مر، ٻڏي مر، ٻڏي مر، هن گٽر جي پاڻي ۾ مر. جيڪو ايس تي ناهي. افسوس آ ماڻهو ايس تي ڪونه پڄا آهن. جيڪو ايس تي ناهي. جيڪو ايس تي ناهي. جيڪو ايس تي ناهي. جيڪو ايس تي ناهي. جيڪو ايس تي ناهي اهو ته درد آهي هڪڙو. ٻڏي مر، ٻڏي مر، ٻڏي مر، جڏهن ٻڏي مر هو. بنا ايس تي جاء وڃي جاء بس جان ڇڏ بابا بند ڪر بند. ها ماجو چانهه ۾ مزو آهي ناهي؟ يار هن چانهه ۾ ڪهڙو مزو چانهه ۾ مزو آهي ان گلابي واري چانهه ۾. اوهار ڀڙوي جا لاڙو وڙايا. Wait! Who are you? مين شاهي هون اقبال ڪا مين گهر حيدر ڪي آل ڪا مين قائد ڪا فرمان مين خيبر مين پنجاب مين سنڌ بلوچستان. اتني خوشي اتني خوشي مجهي آج تڪ. مجهي دوست. ٻلي کي. ڀائي توهان ڇا پيغام ڏيڻ چاهيندو پليٽيم ون وارن کي. مان چوان ٿو گيم فضول ۾ ٿا کيڏن پر انهن کي گيم کيڏڻ جو فائدو آهي ڪونه رڳو پليٽينم تي پيا هوندا بس رش گيم کيڏندا بيڪار گيم کيڏندا واهيات گيم کيڏندا ۽ سمجهندا اسان پرو آهيون اهڙن لاء منهنجو پيغام اهو آهي ته گيم کي ڊليٽ ڪري ۽ پيڪيج جا پئسا بچائي کجور اچي وڃي کائي ان مان ڪجهه صحت وڌندي آهي باقي هاڻي پليٽينم تي بيهي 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 ڇا ڪندا ڪجهه به ڪونه ڪري سگهندا. ايس تي اچن ڪو مقابلو ڪرڻ لاء اسان اچون انهن سان مقابلو ڪريون اهو مزو نه آهي نه آهي انهن ڀڙون سان گيم کيڏڻ ۾. نه آهي معنيٰ ڀڙوان. پليٽنم وارو معنيٰ ڀڙوو. نه توهان ملن جي خاندان کي ڀڙوو پيا چئو اهي توهان صحيح نه پيا ڪيو. ڪنهن جو ڪير به هجي مان هڪڙي کي ٽارگيٽ نٿو ڪيان ڪير به هجي ڪهڙو به ڀڙوو هجي جيڪو پليٽنم جا اهو اسان جي مقابلي جو نه آهي صحيح آهي نه. اسان جي ڪلين جو نه آهي. ها ان جو اسان جو ان جو مقابلو نه آهي. حاجي صاحب توهان ڇا چوڻ چاهيندو. بابا پليٽنم تي جيڪي آهن اهي گيم کي گهٽ ۽ انب ونب کپائين ۽ گرمي اچي اٿن برف ته لازمي کپائڻي اٿن انبن سان گڏ نه ته انب نه هلندن. حاجي صاحب ڇا جو سر هي پليٽ ها ادا جيڪو ايس تي نه آهي ان کو پهلي ۾ ڏيکار سمان پڇي خط سان درد پڇي ٿيسي بابا. جو درد ملا اپنون سي ملا غيرون سي شڪايت ڪون ڪري جو زخم ديا ڦولون ني ديا جو زخم ديا ڦولون ني ديا ڪانٽون سي شڪايت ڪون ڪري غيرون سي شڪايت. اڙي ڀڙوا توکي ڪاٿي ڳوليان او منهنجي ادي عثمان جا کڻي وئين 20 لک.